السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے پروگرام سوجھل سویل۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ ناظرین، تساں جیڑھے ݙیہدے پئے ہوسو سوجھل سویل تے سوہݨے سوہݨے پروگرام، سوہݨے سوہݨے مہمانیں دے نال یقیناً مستفید تھیندے ہوسو، خوش تھیندے ہوسو انہاں کوں ݙیکھ تے اور انجوائے وی کریندے ہوسو۔ جی ہاں، سرائیکستان ٹی وی جیڑھا ہے، اے سارے سرائیکی وسیب دے وچ جیڑھے سارے نوجوان ہن، جیڑھے کہیں نہ کہیں محکمے دے وچ، کہیں نہ کہیں ادارے دے وچ جیڑھا نا ݙینہہ رات پبلک دی، انسانیت دی، عوام دی خدمت کریندے پئے ہوندن، انہاں دے واسطے ہک بہترین پلیٹ فارم ہے۔ اساݙی کوشش ہوندی ہے کہ او کہیں وسیب دے کہیں وی کونے اچ ہوون، انہاں کوں اساں سݙوں اور انہاں دے ڳالھیں دے نال، انہاں دی جیڑھا اللہ پاک نے انہاں کوں صلاحیت ݙتی ہے، اوندے نال انہاں کوں تہاکوں جیڑھا روشناس کراؤں۔ ساݙا روشناس کراوݨ دا مقصد اے وی ہوندا کہ خودنمائی ہوندی ہے، بلکہ اے ہوندے کہ انہاں کوں ݙیکھ تے تساں دے اندر وی جذبہ آوے اور تساں وی اچھے اچھے کم کرو۔ اور ایہا وی انسانیت ہے، ایہو ساݙا دین تے اسلام ساکوں حقوق العباد سکھیندے۔ تعارف کراوݨ دی ونڄاں کہ مرزا کاشف ندیم انہاں دا ناں ہے، ڈی جی خان دے نال انہاں دا تعلق ہے تے جناب جوبلی فیملی تکافل گروپ دے مدیر ہے۔ تے جناب کریندے سے ڳالھ مہاڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے کاشف صاحب؟ اللہ دا شکر ہے میڈم۔ ماشاءاللہ، تساں تشریف گھن آئے ہو ڈی جی خان توں، اتھاں ساݙے اسٹوڈیو تے آئے ہو۔ تے تساں ݙسیسو کہ جوبلی تکافل جیڑھا ہے، اے کیا چیز ہے؟ ہک مائنڈ which, ہک ذہن وچ لوگوں دے دماغ وچ ڳالھ آندی ہے کہ کیا چیز ہے؟ ذرا تھوڑا جیہا تفصیل ساتھ شارٹ کریسو۔ بیسیکلی بہت بہت شکریہ تہاݙا کہ تساں میکوں ٹائم ݙتے اور ایں اویئرنیس واسطے ٹائم ݙتے کہ میں عام لوگوں کوں سمجھا سکاں کہ تکافل کیا شے ہے۔ بیسیکلی انشورنس دا جیڑھا کنسیپٹ ہے، او ٻہوں پراݨا ہے۔ مختلف کمپنیز، مختلف ادارے انشورنس کریندے پئن، لیکن تکافل دا جیڑھا کنسیپٹ ہے، او 2007 ایندے وچ ڈیولپ تھئے۔ 2007 وچ۔ 2007 وچ۔ 2007 وچ تکافل دا جیڑھا بیسیکلی ورڈ ہے، او عربک ورڈ ہے، it derived from a Arabic word، اور کفالت دے معنی چ آندے۔ کفالت مطلب؟ کفالت اے کہ عام طور تے گھریں the concept ہوندے کہ والد صاحب ہی کفیل ہوندن، او ہی گھر دی دیکھ بھال کریندن۔ ہاں، او ہی خرچ آمدنی کوں ݙیندن۔ لیکن اگر والد صاحب نہ ہوئے تے اوندی جاہ تے ولا ماں یا گھر دا وݙا بھرا کفالت کریندے یا او لک آفٹر کریندے یا دیکھ بھال کریندے۔ ایویں ساݙی ہی کمپنی ہے جیڑھی اسلامک اصولاں دے مطابق اوں شخص دی غیر موجودگی اچ اوندی فیملی کوں، اوندے خاندان کوں اوندی کفالت کریندی ہے۔ اوندے ساݙے کولوں بڑے اچھے اچھے پلان ہوندن، جیندی وجہ نال مختلف لوگاں کوں مختلف ضرورتاں کفالت دی اساں پوری کریندے ٻیٹھے ہوندے۔ ماشاءاللہ۔ تے مرزا کاشف صاحب، کتنا عرصہ تھی ڳیا تہاکوں ایں قسم، ایں جوبلی اچ کم کریندے؟ میں تقریباً 1 سال کولوں ایں شعبے نال اٹیچ ہاں ویسے، لیکن عام طور تے ایں شعبے نال اٹیچ بہت سارے لوگ ہن، پراݨے لوگ ہن۔ میرے آوݨ دی وجہ وی ایہا بݨی ہے کہ میں لوگاں کوں اے پیغام ݙے سکاں کہ اے جیڑھی تکافل دا مطلب ہے یا تکافل پروڈکٹ ہے یا تکافل پلان ہے، اے تہاݙے مستقبل واسطے ٻہوں اچھا ہے۔ اچھا، اے کجھ جیڑھے مذہبی لوگ ہن یا کجھ جیڑھے جنہاں کوں اویئرنیس کائنی ہوندی، شعور کائنی ہوندا یا غلط قسم دیاں افواہیں دے اتے جیڑھا نا او سݨ سݨے کوں اڳوں تے کریندن۔ آکھیا ویندے کہ جتنے وی اے کمپنیاں ہن جیڑھے انشورنس کریندن، سود ہوندے۔ تے ایں وجہ کوں کوشش کریندن لوگ کہ بھئی اساں ایں قسم دا جیڑھا نا سودی کم نہ کروں۔ کیا اے ڳالھ صحیح ہے؟ انہاں دا جیڑھا اویئرنیس ہے نا، او بڑا رول پلے کریندی ہے۔ عام طور تے لوگاں کوں اویئرنیس ہے کہ پیسے دے بدلے پیسہ زیادہ ملدے تے ایں وجہ نال اے سود ہے یا او خاص پیسہ ملدے۔ مطلب کہیں نے کجھ پیسہ ݙتا، اوندے بعد اوکوں نال فکس تھی ڳیا کہ تہاکوں اساں اتنا پیسہ ݙیسوں۔ اے عام طور تے سود دے معنی چ آندے، فکس تھی ڳئی ہے۔ اساں تمام پاکستان دے لوگیں دا یا جتنے وی اے تکافل ادارے ہن، اے پیسہ گھندے ہن، لیکن اے اوکوں ولا انویسٹ کریندن مختلف اداریں اچ، سٹاک ایکسچینج اچ، تاکہ لوگیں کوں او پیسہ انہاں دی بھلائی واسطے زیادہ کر کے واپس ملے۔ تے اوندے اچ عام طور تے فارماسیوٹیکل وی ہوندی ہے، تیل دی کمپنیاں وی ہوندن، ٹیکسٹائل وی ہوندی ہے، گورنمنٹ سکوک فنڈز وی ہوندن، اور او مختلف ریٹس نال اساں انہاں کوں ریٹرن کریندے پئے ہوندے ہک مدت دے بعد۔ اگر اساں ایکوں شارٹ کٹ اچ آکھوں کہ جیڑھا نا عوام دا پیسہ جیڑھا اوندے کاروبار اچ لڳدے، مطلب اوں کاروبار جیویں کہیں کوں بندہ پیسے ݙیندے کہ توں تے میں بھائیوال ہیسے، تے جیڑھا مڑی کر تے منافع آ ڳیا۔ تے اے اوہو کاروبار ہے؟ میں تہاݙا جیڑھا پیغام ہے نا، او ایویں گھنساں کہ اساں ایں بیسیکلی انشورنس والے پاسے لڳے ونڄوں۔ تکافل اور انشورنس، انہیں فرق ایہ ہے کہ جیڑھا انشورنس ہوندے، او ہک ایگریمنٹ ہوندے۔ جی۔ جبکہ تکافل ہک بھائی چارے the concept ݙیندے کہ تہاݙے پیسے دا اساں ہک تے تحفظ ݙیسوں تہاکوں، اگر کوئی تہاݙے اتے آفت آ ڳئی ہے یا جیویں کوئی بندہ چلا ویندے دنیا چوں تے اوندے فیملی کوں اساں سپورٹ کریسوں۔ نال نال او پیسہ ادارے اچ لڳدا پیا ہوندے تے اوندا ہک خاص منافع وی ملدا پیا ہوندے اوکوں۔ ناظرین، تساں مرزا کاشف صاحب دے جیڑھے انہاں کہاݨی سݨدے پئے ہوسو کہ اے عوام دا پیسہ عوام دی بھلائی دے واسطے خرچ کریندا پیا اور ہوں ویلے یعنی کہ ݙکھ دے ویلے، سکھ دے ویلے اے پیسہ جیڑھا ہے، جیڑھا تہاݙا اپݨا پیسہ ہوندے، اے ولا تہاکوں واپس ہک اچھے ہندے وچ ملدا پیا ہوندے۔ تے کاشف صاحب، کوئی ساکوں مطلب نوجوانیں واسطے یا انہاں لوگیں واسطے جیڑھے ساݙے ایریا خصوصاً وسیب، سرائیکی وسیب دے لوگ ہن، ݙردن نہیں، کوشش کریندن، ٻہوں گھٹ مطلب آندن ہندو تے، حتیٰ کہ ڈھیر سارے ٻئے وی مطلب کورٹ کچہری دے وچ رہنا اپݨا پیسہ ضائع کر چھوڑیندن۔ تھوڑا جیہا پیغام ݙیوݨ چاہسو؟ میں پیغام ݙیوݨ چاہنا کہ اے ادارہ چونکہ لوگیں دی فلاح واسطے ہے، انہیں اچ لوگیں کوں زیادہ ریٹرن ملدے، اچھا ریٹرن ملدے، تحفظ، لائف سیکیور تھیندی ہے، کور ملدے، میڈیکل دی فیسلٹیز ملدن، تے اے پیغام ہر گھر تک ونڄݨا چاہیدا ہے۔ اوندے واسطے ساکوں اچھے پڑھے لکھے لوگ، بھیݨ بھراویں جیڑھے ٻیٹھن گھریں اچ اور کم انہیں کوں کوئی نہیں ملدا پیا، کوئی وی عمر ہووے، تعلیم انٹرمیڈیٹ یا ایف اے، اوندے کولوں زیادہ کوئی وی ہووے، او ساݙے ادارے کوں جوائن کر سڳدن اور ساݙے ادارے کوں جوائن کرن، اے پیغام ہر جا تے گھن کے ونڄن۔ یعنی کہ باعزت روزگار کماوݨ دا ہک خوبصورت ذریعہ وی ہے۔ انشاءاللہ تعالیٰ اے انہیں واسطے ہر لحاظ نال ہک ڈیفینیٹلی ہک اچھا ادارہ ثابت یعنی کہ نیکی وی تھی سڳدی ہے تے نال دے نال روزگار دا وی ذریعہ بݨ سڳدے۔ تے ناظرین، تساں اڄ پروگرام ݙٹھے وے سوجھل سویل، خوبصورت سارے مہمان ہن اور اے جیڑھے نا چونکہ تکافل دے حوالے نال ڳالھ کریندے پن، تہاݙے تحفظ دے حوالے نال۔ اگر تساں اپݨے لائف دی انشورنس نہیں کرائی، کیونکہ لائف بڑی قیمتی ہے اور اللہ تعالیٰ دی ݙتی ہوئی نعمت ہے، ہک دفعہ ملدی ہے، ولا ولا نہیں ملدی۔ لہٰذا جتھاں وی ٻیٹھو، جیڑھی حالت وچ ٻیٹھو، پہلے پہلے ونڄ تے جوبلی تکافل دے آفس ونڄ تے اپݨے مقامی علاقے دے ضرور ہوسن اے آفس، نہ تاں جام پور دے وچ وی شیل پٹرول پمپ دے نال اے آفس ہے۔ اتھے ہی تساں آ تے اپݨا جیڑھا نا پلان گھن سڳدو، اپݨی تے اپݨے رشتہ دار تے اپݨی فیملی کوں سیو کر سڳدو۔ ایہو خوبصورت گفٹ ہے تہاݙے واسطے، تہاݙی فیملی واسطے۔ اجازت چاہساں، اللہ حافظ۔